اخ حدیث مبارک چھو مسند احمد کے حوالے امام ترمذی ان تولمت دا حدیث مبارک امام بخاری اور امام مسلم ان تولمت اور اس گڑ جو حدیث مبارک مسند احمد امام ترمذی ان تولمت امی کراوی چھو ابو امامہ رضی اللہ تعالی یہی کرم بیان فرماون میت کر حج سید الاولین و آخرین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسوس فرماون یوس حج الوداع آخری حج یت حج اندر بجوس سوت پنس دل کس قرار اس چشمن ہن شہجار اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان ایت مسجد قدم پنن یارن پنن صحابن یہ تعداد مکمل چھن احادیث مبارکن اندر مسلمانو کہن روایتن اندر چھ نمت سا کہن روایتن اندر چھ اخلش تو پنت ساس کیتن روایتن زیاد کیتن روایتن کم انک مکمل تعداد چھ زان ذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل ذکرہ اج حجۃ الوداع اندر کر بیان خود بس اندر پنن ساتھین فرموخ میں نے امتیو الا لعلکم لا ترونی بعض عامکم هذا تیلن کر کے الفاظ بیان دہان مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ الا لعلکم لا ترونی بعض عامکم هذا الا لعلكم لا تروني بعد عامكم هذا الا لعلكم لا تروني بعد عامكم هذا من امتي خبردار شاید لبی ہن تی دوبار یت مقام اس پیٹ یت مجلس اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوس اشار موتک یوس اشار وان چھ میں انتقال کر وان چھ میں یہ پانی دنیا تراون کیا حالت آسی ہے سب دیومت صحابت الکبار رضوان اللہ تعالی اجمعین کیا حسا گزرو مت ہندس دل مبارک ہن اندر ہتا جی بحث چون تم یوں داوا کمزور تے حقیر داوا یوس نفوس قدوسی صحابن ہن داوا یم سٹھا محبت اس ورتاون یم سٹھا عقیدت اس تھاون پنس دل کس قرار اس چشمن ہن شہجار اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتا محبت اس ورتاون یلتا علامہ ابن کثیر رحمت اللہ علیہ فرماون فرماون شخصا اخو صحابی اخو یز بار بار اسی وندر خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بار بار اسی ور اور ایک دفعہ پرس امس رسول رحمت صلی اللہ علیہ وسلم میون گبر میون عزیز میون شفیق میون کیا دلیل تو کیا بار بار ان در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے جواب لو منی صحابی میں ہس جو سٹا محبت سٹا عقیدت تو ہس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ونکن صاحب چھس بہ بیا کرار ام موجود میں ہس پیو یاد پنن موت تہد موت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تیل بیا کرار چھس گسن بے سکون چھس گسن ات ہس چھس جلدی جلدی و تہد دربار اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر میں ہس پیو تہد موت پنن موت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل توی تے انتقال کرو یل بد کر انتقال یل حض جنت کو تو جہنم کو فوصل کر پروردگار اور میں چھے یقین میں ان چھے ایمان میں ان چھے اعتقاد توہن مقام چھو علا اللین اندر توہن مقام چھو جنت الفردوس اندر وَإِن دَخَلْتُ الْجَنَّتْ لَرَاكْ وان اگر حض بچ کرس پنن فضل سوج رب العالمین جنت تسندر دوخل وان اگر پروردگارن بچ کرس پنن فضل سوج جنت تسندر دوخل حتا ہم یہاں چوئی ایمان توی چو اعلیٰ اللینن اندر مقام جنت
cennetül firdevse sendir makam. Magar men agar parvardigarın tujkor us cennete sandır dakhil. Hatta has bu mahla bahut ki ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Hatta has tuhun makam çuvari atod. Bu mahaz vat tat makam sandır. Yahay has çum gam, yahay has çum bekarari ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Dabu çüz kya benim? Agar ne men pannis dil kis karar sun diyedar gaysi. Agar ne men pannis çeşman hindi şehjar sun diyedar gaysi. Agar ne men pannis dil kis karar sun hamsayi ki yatah kir parvar jigar. Yahay has çum gam satan ya Resulullah sallallahu aleyhi ve sellem. علامة ابن كثير رحمة الله عليه فسكت عنه رسول الله صلى الله عليه وسلم خاموشي كر محمد رسول الله صلى الله عليه وسلم كهند توسن جواب يقو بأكرا يقو مايوس رب العالمين انكر آيات كريمة نوزن امت بأكرار جل ثامن والد جهاز جواب يا رسول الله صلى الله عليه وسلم در سورة النساء چه حوال چه قام Emet beqarar tamın valiz dehan cevab ya Resulullah sallallahu aleyhi ve sellem ve men yuti'llaha ve rasulahu ve men yuti'llaha ve rasulahu fa ulaika ma'allazina an'ama Allahu aleyhim minen nabiyyin ve siddiqin ve şuhadai ve salihin ve hasunu ulaika rafika. Emiz bir karar dil tamın ve lizzat cevab ya Resulallah sallallahu aleyhi ve sellem. Emiz bana her bağımın çanı zorurat ve men yuti Allah ve Resul. Yem itaat kar parvardigar suz. Yem itaat kar Cenab-ı Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem. Temiz kadi anam parvardigar. Rabbay çu panah gasan vaci. Dünya çu panah gasan vaci. Magar yem itaat kar parvardigar suz. Yem itaat kar Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem. Temiz kadi parvardigar. Faulaika ma'allazina an'ama Allahu aleyhim. Temiz ki parvardigar hamsayigi. Kod hamsayigi diyes. Minen nabiyyin ve siddiqin ve şuhadai ve salihin. Temiz ki hamsayigi parvardigar cennette sandır. Nabiyyin ansı, siddiqin ansı, şuhadai ve salihin ansı. Ayet mutallak bunu manın völdü. Kya bunun? Mangan çısı malikal mulkas behar dam mangan çısı malikal mulkas behar dam kerima ganj fazla askya gasikam kerima ganj fazla kya gasikam kya şu sos mangan kıyamet dohpanum didar havum kıyamet dohpanum didar havum valiyen sarinay ham saytavum valiyen sarinay ham saytavum ilahi تروني بعد عامكم هذا من أمتي شاهد لبيون تيد باريت من برس بيت يت مجلس اندر محمد الرسول الله صلى الله عليه وسلم الحجة الوداع اندر
پنن صحابت الکبار رضوان اللہ تعالی اجمعین فرمو میں یارو وچ انتقال کرن موت سچ ملاقات کرن یلی فرمو صحابت الکبار رضوان اللہ تعالی اجمعین راوی کرن بیان فقام فما قام رجل طويل كانه من رجال شنوع شخصا گوخرا صحابت الکبار گوخرا یوس تھود کن تھامن وو یوس یو اکس روایت سندر یوس پت کن بیت اور یہ لوگ بیان کر رہے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتاس تو یہاں فرماؤ علا لعلکم لا ترونی بعد عامکم هذا تو یہاں فرماؤ یہ دنیا چھو انتراؤن تو یہ کرو اشار من چھو موتل سے ملاقات کرو حتاس یہاں چھو رب العالمین بے شک یہ قانون کرو انکا میتن و انہم میتون بے شک چھو پروردگار یہ قانون بنو کل نفس ذائقت الموت تہت کرو اشار یہ دنیا چھو فونی تراؤن مگر اس ونتو حد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اس پت کن تہ چھو تراؤن اس کیا کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کیا حس کرو اس دیو حس کام اس کیا چھو کرو اس دیو حس ذمہ داری ہم پہ کون سی ذمہ داری عائد ہوتی ہے اس کریو حس پنی ذمہ داری ہن با خبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال اعبدوا ربكم من امتي او خبردار من امتي او یار او خبردار روز یو تو چو یہ ذمہ داری میں چھ یہ دنیا تراون آز نہ تو پگا یہ فانی چھ دنیا تراون مگر تو چو ذمہ داری یہ دتے او بدو ربکم یہ دتے پنس رب سن بندگی ترایو یدتای ونیو انتقال کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونچن عبادت کرنی کیا ونچن تبلیغ دعوت دینی کیا نانا عبدو ربکم حتی یعطی کل یقین برابر روزا عبادت کرن تو تان یو تان تیتی موت سید ملاقات برابر روزا عبادت کرن اور عبادت کیا کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام ترمذی انو انمت وصلو خمسکم وصوموا شهركم وحجوا بيتكم وادوا زكاتكم طيبات بها انفسكم تدخل الجنه ربكم مگر اي الابريت بندگي کیا گئی میں نے وعدے دو جنت چھو سون مشن یہ مشن اوس پیغمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہستے یہ مشن اوس صحابت الکبار رضوان اللہ تعالی اجمعین اور یہ مشن چھو تمام مومنن مسلمانن یہ سون مشن از گشت تدخل الجنت ربکم از گشت پروردگار جنت سندر داخل مگر تم کوتر شرائط کیا چھو عبدو ربکم برابر چھو بندگی کرن تو تم حتی یاتی کل یقین یہ تو تم تے موت سے ملاقات اور امی شرائط کیا چھو الابریٹ کرو ویسے عبدو ربکم کیا گئی رب سن بندگی کیا گئی گونک وصلو خمسکم میں نے امت یو نماز تھوئی جو قائم تو دوئیم نماز تھوئی جو قائم تو دوئیم سو کیا سو قائم تو دوئیم میں نے وہ چیزو آگئی نماز پڑھی میں آگئی قائم تو دوئیم تھا ہوئی نماز چھو پڑھن کہتے صبح پڑھنوئی نا زہر تاثر چھو پڑھن مگر پڑھن نا عیشہ پڑھنوئی نا باقی وقت پڑھن یہ گو نا یہ گئی نماز پڑھی قائم تو دوئیم گئی برابر امی کو مقرر تھا ان نماز وصلو خمسکم برابر پڑھ دو نماز وصومو شہرکم بیٹھے دو ماہ رمضان چروز وحجو بیتکم یم استطاعت ازیو سکر دیو حج وعدو زکاتکم بیدی دیو پنس مال زکات طیبات بها انفسکم ام سید کیا گئی سو تہن نفس گئی پاک کم سید زکات سید زکات ہا زکات اخیا سپر سٹ اسن وادی کشیر اندر تمن 90% چیم بے زکات چھ ہم نہ پنس مال زکات چھ دیون پت کد گس عبادت قبول پت کد گس دعا قبول مان عزیزو کل فرماو طیبات بها انفسکم یو تطان تو پنس مال زکات دیو نا
نتون عبادت قبول نتون دعا قبول کرن در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ فرمو گلتا یہ پوس کام کریو تدخلو جنت ربکم ان پت کریو تی داخل پنیز جنت سندر ذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل ذکرہ یہ کو آخرت اسی مبارک